رشتہ تے تعلق دھیاں دا بڑا عجیب دھیاں نکیاں ہوئے وڈیاں ہوئے دھیاں پہ کے ہوئے تے ہوئے اے سونے گھرے چھوئے اے امیر گھر میں چھوئے اے غریب گھر میں چھوئے باوے ہزارہ میلات وسیع ہوئے رشتہ ہی انجدائے تم برن لگیا گی پہ گیا دے کفن نیک دیا رہ جا دیا اے جتھے ہی ہوئے ہر حال چھرو رو کیا دیا نے شالا پیو دا سایا قائم رہے ہر دین نیک دعائے رہے بخت سلامت پہ کیا دا شالا کوئی تکلیف نہ اور جنہیں بہنہ دے بھرا بیٹھے نے اگلی لائنوں نہ دی نظر پہ کرنا بہنہ بھی مار بھرا دارے قبر تائی ہمرائے اللہ جانے کیویں چپ کر کے چمک تر دے لگ گئی ہے اور دی آن دی مائے رات دادی بستے رہو بھائی بستے رہو میرے حسین فرمائے دیان میری دھی سو جا بابا اگے ذرا ایک ستیاں ایک ڈرانا خواب ویکھی آئے اس ویلے دی ان آنکھ نہیں لگتی میرے حسین فرمیندے نے جھٹ سو جا علی اکبر دی اذان دا ویلا قریب ہے متا کل تینوں کوئی نہ سمجھ سلامت رہو علی اکبر دی اذان دا ویلا قریب ادھی رات گزر گئی ہے جھٹ سو جا مت کل تینوں کوئی اور لازا سو جا اور شام دے سردار تائیں تیری آنکھ نہیں لگنی ہے معصومہ دیے بابا او خواب جس ویلے دوے کی آئے نیدر نہیں آ رہی میرے حسین فرمائے میرے خواب دس بچی ننیاں بائیں باپ دے گل چپائیاں کدی باپ دا سر چم دیئے کدی باپ دے رخسار چم دیئے کدی باپ دی گردن چم دیئے رو رو کیا دیئے بابا اے دعا مانگ شالا اج نہ ہوئے جویں میں خواب میرے حسین فرمائے تیرے خواب بیان کر معصومہ فرمائے دیئے بابا سوڑ سکتے ہیں تمہیں پڑھا معصومہ فرمائے دیئے بابا میں خواب ویکھی آئے خون دا دریا وچ میرا باپ لڑیا بس دے لو میں خواب ویکھی آئے میرے ویر اکبر دے سینے وچ برچھی لگ گئی ہے اور پتہ لگا نے دھیاں دا ماپے نال تعلق کی ہو جیا بہناں دا بھراواں نال تعلق کی ہو جیا اے خواب وچ ویکھ کے برداشت نہیں کر سکی اللہ جانے زینب غصے نوں
बाबा मैं ख्वाब में किया है चाचू गाजी दे बाजू मेरे हुसैन फरमाते ने सो जा बाबा आँख नहीं लगती पई मेरा दिल प्यार करता है बाप दे सीने ते लेटी रवा मेरे हुसैन फरमाते ने सो जा और मैं अगले दो जुमले ना पढ़ा ते मुजरिमा मासूमा रो रो के कदी बाप दी जुल्फां चाहत फेरे कदी दाढ़ी नु चुमदी ते छोटी बच्चियां वाले समाई दे पानी बच्चियां लाड मापियां नाल करदियां बड़े लाड नाल बाप दे होठ चुम के आंदी वे बाबा मेरा परदेसी बाबा मेरा मजलूम बाबा किसे नु ना को जाखन वाले बाबा मैं बाबा शाला पुत्रा दिया खुशियां नसीब होने सलामत रहो बाबा जे नाराज ना होवे ते मैं गल पूछना चाहनी फरमाया मेरा लाल पुछ बाबा ए दुनिया फौजा क्यों आया रे मेरे हुसैन फरमाते ने तेरी यतीमी दा समा जी बाबा क्यों मार दे तुसन ते कदी किसी ने को जाखे कोई को जाख भी लवे ना तुसी तो माफ कर देंदे अल्लाह अकबर ए मार दे क्यों ने वजह दसा बड़ा बड़ा कुत्ता खुलने लगा मेरे हुसैन फरमाते ने मेरी धी मैनू ताई मार देने मैं अली और बतूल दा पोतरा अगली गल मैं बड़ी हौली जाना नरमी नाल आना तुसी भी सुन लवे और तकलीफ ना होवे बाबा ये हैं कौन मेरे हुसैन दीन में जहान अल्लाह के फरमाया ना आप रो न मैनू रुआ ए मेरे नाने दी उम्मत ए लफ्ज उम्मत वाला नसीब चल गया गल लगे लेके चली मेरे हुसैन फरमाते ने सो जा बाबा आंख नहीं लगती तेरे सीने दे बगैर मेरे हुसैन धी दा सिर चुमिया सीने ते लिया लिटा फरमाते ने ढल रात गई सो जा बछड़ी अल्लाह ते मेरी धी मासूम सकीना एक लाजेदा मेहमान खड़ा है हाजिर प्यो दा बस देखो बहुमाने मान अमीरी ने जनावी शहर मदीना धी दा सिर चमक फरमाते ने कल जुहर वेले दर लाहे से झिड़का शिमर हाय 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 मेरे हुसैन धी नू सीने ते लिटा लिया उत्थे गल आ गई जड़ी रात ए 10 दी रात धी बाप दे सीने ते बगैर न सो सकी 11 दी रात अद्धी रात गुजर गई है बिनते अली ने वेखिया मासूम बच्ची कोई नहीं जिदियां बार बार हुसैन तकीदा कीतियां मेरी बहन मेरे सीने ते समण दी आती नहीं रोवण
بچی نظر نہیں آئی 11 دی رات اے بی بی سب مارے سکینہ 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 بچی نہیں بولی ہے سرنال کوئی نہیں جس میں حسین جو آواز آئی ماں جائی سکینہ میرے کولے بنت علی قریب آیا بچی باپ دے پیرا سر رکھیا ہویا لیٹی پئی ہولے ہولے گلا بھی کر دیا میں بابا میں تیری سکینہ بابا ادھی رات ہو گئی ہے رات مک جانی میں ٹر جانا ہے دھیا ماپیاں کول میں نہیں ٹر دیا دیا بھی بڑے حق ہندے نے اللہ اکبر بڑے ناز دلال ناز معصومہ دیے بابا بول بھی نال رسنا پردے سے بنت علی قریب آیا آپ فرمائیں دل سکینہ کیوں آئیے پھپھی ماں جاننی میں باپ سینے تے بغیر سو نہیں سکنیا اچھا سینے تے سمیا قدمہ چلیٹی پہیں رو کے آنی پھپھی ماں جاننی تھیا ماں پہ آدھے زخم نہیں دکھینیا آئی آئی باپ دے سینے تے لیٹن واسطے سینے تے جگہ خالی کوئی نہیں اتنے زخم اللہ اکبر اللہ اکبر میں قدمہ چلیٹ گئیا پھپھی نے چالیا بدینو آن اللہ ہے جو ٹرن لگیاں نے کائی گل یاد آئی ہے بلاد جسدیت ہر نو چاہے سر تنال کوئی نہ کیڑے بڑے جگرے نہ ساڑھے علاقے چیک فوجی جڑا نا جی وہ کسے ادھر بارڈر تے ماریا گیا شہید ہو گیا انہوں نے کہا سارے زخم چہرے تے آ گئے انہوں نے نواز دعا کے غسل کرا کے کفن پوا کے اس پاسے ٹانگ کے لا کے بابا سارے منہ رکھ کے نا حالانکہ منہ نہیں رکھنا سجے پاس سمیا تھا انہیں کھبے پاسے کیتا صندوق کے بند کر کے اٹھتے تھوڑا دن شیشہ لایا جن دے منہ دا ادھا پاسا نظر آتا وہ میں انہوں نے کہا منہ تو پورا ویکھن لو انہوں نے کہا جی اس واسطے نے انتظام کر کے گھلے ہے کہ شیشہ نہ کھولے جے ان دی بہن مارے جسے زخم ہو وہ زخم بیکن دی بہن نہیں زندہ رہا لہذا ایمرائٹ دے وہ زخم بیک کے بہن جڑی ہے وہ نہیں زندہ رہا دی پہ جدہ سیری نال کوئی سیر نال کوئی نہیں این برال چاہ کے نا آن اللہ لے آئے بی بی پاک فرمے دیا نے بی بی نہیں بھولنا تیرا پیار مدینے تو لے کے کربلا تائیں میرا ویر نہیں بھولنا تیرا بھجدے جاندے گھوڑے تو لائے پوڑا نہیں بھولنا سجدے دے میں سر کٹا دینا ان راتیاں آخری گھڑیاں باقی میں ٹور جانا کوئی گل کر بہنا دشمن لوگ بیگانہ زمانہ ہے میرے نال کچھ یتیم کچھ معصوم بالن کار کوئی گل بہنا اور جو میں اجازت دیو میں اگلا جملہ پڑھا بھائی غلام مصطفیٰ تو تلے تائیں جاندے ہیں تنو یاد رہنا ہے سر حسین
तेरी निभदी किवें पई वीर की सुनावा रो रो के बीबी आंदी है वीर वे मंजिला 144 बाजार 200